یار تو پیر ہلینتگاں، انگہ جنین ء چک نبی۔ منی سمجھ ء ہچ نیئے۔ سلام علیکم لالا۔ وعلیکم السلام لالا، تو جوڑ وشے؟ جوڑ وشے، برابر ہے، طبیعت تی وشے؟ شکر اللہ ہے۔ لالا، زی شما کجام زیارت ء شتگے؟ ما شتگاں زی، ما شتگیں جاگہی ء۔ او۔ شتگے، ہاں؟ زیارت و پیر کٹینتگاں، ترا چک بھی نہ بیگئے، انچو وقت و سال و مدتیں۔ ترا کہ چک نبی کہ استیں، برو دگہ سیرے بکن۔ لالا، تئی گپ صحیح ایں۔ منا باز مردم گوشتا دگہ سیرے بکن۔ انگت تک چاریں۔ لہتیں زیارت استیں، رواں جنین ء بریں۔ اے زیارت، آ زیارت، تننگے ہچ نہ بوگا ایں۔ ما ہمے حساب ء سک پریشان اوں۔ سور ء منی ء لالا 5 سال ایں۔ او واجہ، سیر ء تئی 5 سال بی، او بالکل۔ بس ٹھیک ایں، انشاءاللہ لالا چار بچارے کنیں۔ گوں تو حال احوالے کنیں۔ من گوشاں دگہ سانگے بکتیں۔ بلے تو من نزاناں، تئی دل نہ منگئیں۔ تئی جنین ترا گوشی بریں، تو وتا زرا زبار کتا۔ تو وتی استیں سور پروشتگاں، تئی مال دستا چہ شتا، ہاں؟ بلے انگتا تو بزا تچے چکے واسطہ، ما نزاناں۔ یا اللہ، تو مئے براتا یک اولادے بدے، بلے خوش بی، آئی جنین بھی خوش بی۔ آمین۔ لالا، گڑا ما انی روگیاں، ما رواں کاریا وتی دندیا نا۔ لالا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ حالا بے تی برات ای پیر آ زیارت۔ تی برات انگا چک نہیں؟ انا، انگا چکے نیستیں۔ ما انی چہ آئی لوگا چہ در اتکگاں پیداکاں، انگا چکے نے۔ دگہ زاناں جن نگیت جست نکتا؟ ما انی چہ آئی لوگا چہ پیداکاں، ما گوشتا جنے بگر، بلے نگبا سر جن بھی نگے، بلے منا نہ لگی جن بگے۔ تو آئی ء گڑا نصیحت بدے۔ مئے لوگ ء کرا کریم بخش کا چکے یا تعلیم والے، شریں چکے، عزت والے، نمازی مردمے، تو زوری بدے، بلکہ تی گپا زیری۔ ما اے زور داتا واجہ، ما اے زور انچو باز زور داتا، آ گپ نبی، بلے اے منی گپا نزیری۔ اے دگہ سانگ نکن واجہ۔ او۔ سلامت باتے۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ جوڑے وشے؟ حالا بدے بارے۔ خیر ایں۔ دگہ تو جنی بگے، وتارا چیا بزا کتا؟ من چیا جن بگری؟ جن ء گرگ ء ضرورت نہیں، من ہدا جنی داتا۔ زیارت و پیرا روئے، انگت چک نبی۔ دگہ جنے بگے وتی جان چڑائیں، اللہ پاک تا چکے بداں۔ اشی بارے ہم سوچ۔ انگا یک و دو زیارت و پیرا ما رواں۔ مئے براتانی دعائیں، ما ترا سمجھائیں۔ اے زیارت و پیر، اے کسا چک نہ داں۔ اللہ کرا بلوٹ۔ مدام تو زیارت و پکیرا و میاں روئے۔ جانین تو زانے دوستی چیزی من ہما وڑ گوشی، من ہما وڑ کنگی۔ مہربانی جا۔ بیا نند۔ ہاں جنین، حالاں دے، گریوگا ئے۔ من گریوگا نہ آں۔ تو چون گریوگا نہ ئے؟ گپے جن چیز نہ چی بیتا؟ من اشکتا تو جنینے گرگا ئے۔ اے گپ ترا کیا گوشتا؟ اے درس دروگاں۔ اے گپ ء پریشان مبو، من تئی پشت ء جن نہ گریں۔ اے چیز ء پریشان مبو کہ تئی پشت ء من جن گریں۔ ٹھیک ہے نا؟ تئی پشت ء جن ء گرگ ء پیسر اوں قبر انت کہ من جن گریں۔ من تئی پشت ء جن نہ گریں، گپ ء پریشان مبو۔ ٹھیک ہے نا؟ ما اے زیارت و پیر ہلینتگاں، من زانی کہ چکے دیوک رب پاک ایں۔ زیارت و پیر نیاں، اے چیز ء پریشان مبو، ٹھیک ہے نا؟ من زانی۔ تو دعا کن، من دعا کن، انشاءاللہ تعالی اللہ پاک مارا چکے داں۔ من منی دزگوار ء حال دا کہ جمعہ ء برات ء نصیب ما گوشتا کہ جمعہ ء من سیر دیاں کہ جمعہ ء چک نہ بیگائیں۔ نہ، اے چیز ء ہچ پریشان مبو۔ تئی پشت ء انشاءاللہ من جنین نہ گریں، اے چیز ء ہچ پریشان مبو۔ دل ء دل ء جاگہ کن، ہچ پریشان مبو اے چیز ء۔ من رواں تی ورگاں کاراں۔ من زاناں کہ اے زیارت و پیر ہچ کس ء را چک نہ دیاں، بلے مرچی باندا بے عقلیں مردم باز ایں، چکے دیوک اللہ پاک ایں۔ جنین؟ ہاں۔ کینانی پر کنگا روگا ئے؟ ایر کناں، پریج صاف کناں، آپ کنانی۔ کیناں پر کن، نماز ٹیم بانگ بوتا، ما ہوں روگا نماز، انشاءاللہ اللہ خیر کنت، نماز تیاری کناں کہ بانگ بوتا۔ دعا کنی اللہ مالکی۔ شر۔ السلام علیکم۔ وعلیکم سلام لالا۔ ہاں لالا، ما ترا وا یک گپے جتگا۔ تو باریں اے گپ جنے بارے سوچے، ما ترا گو دگہ سانگے بکن، ترا چک نہ بیگیں۔ زانے گپ چونیں لالا؟ تو ہمے یکیں گپ ہرچی جتگ ء ادا لوگا۔ منی جنین چنچو پریشان بوتا، سجیں روچ ء ایشی ء ادا گریتا۔ منا گوشی تو جن گرگا ئے، تو چے کنگا ئے؟ خیر من جن ء گرگ ء بارہ ء نہ سوچیں۔ منی جنین ہمیش انت، ٹھیک ہے نا؟ ما اے زیارت و پیر درس یل داتگاں۔ سالے ما اشانی پشتا تچگاناں۔ بس انوں۔ بس تئی یکیں گپ منا دوست بوت کہ برو اللہ ء مسیت ء دعا کن، اللہ تئی کاراں شر کن۔ ما و ترا گو، ما ترا گو برو نماز کن، دعا لوٹ، ہرچی چہ اللہ ء بی۔ کہ تو اللہ ء لوگا شتگے، دعا لوٹتا، نماز کتا، مسجد ء نند، پریات بکن، نماز بکن، دعا بکن، دعا بلوٹ اللہ پاک ء کرا، اللہ پاک بچہ ترا جلدی اولادے دا۔ بالکل صحیح لالا، او تو صحیح گوشے۔ اولا منی دماغ ء کار نہ کو۔ 7 سالیں من اے زیارت، اے پیر، اے واجہ، من ذلیل بوتگاں۔ منا اے پیر و زیارتاں چک نہ داتا، من زانیں اے چک نہ دیاں۔ من رب ء کرا دعا لوٹیں، رب مہربان انت۔ زندگ کنوک و پلیں سائے پلوک توے، زندگ کنوک و پلیں سائے پلوک توے۔ وتعز من تشاء وتذل من تشاء، وتعز من تشاء وتذل من تشاء۔ بدنام کت نہ کنتیں کس دومی مردما، ہم شام کت نہ کنتیں کس دومی مردما، بدنام کت نہ کنتیں کس دومی مردما، ہم شام کت نہ کنتیں کس دومی مردما، کس دومی مردما۔ ہر وشی و گمانی آروک بروک توے، ہر وشی و گمانی آروک بروک توے۔ وتعز من تشاء وتذل من تشاء، وتعز من تشاء وتذل من تشاء۔ زندگ کنوک و پلیں سائے پلوک توے۔ وتعز من تشاء وتذل من تشاء، وتعز من تشاء وتذل من تشاء۔ ما حمد و نعت وانا تئی مہربانی، مئے چی کمال زانا تئی مہربانی۔ ما حمد و نعت وانا تئی مہربانی، مئے چی کمال زانا تئی مہربانی، تئی مہربانی۔ اے نیکی کار حب و ہمت دیوک توے، اے نیکی کار حب و ہمت دیوک توے۔ وتعز من نوازی نیک و بدارا چوشی رحیمی ذات۔ نوازی نیک و بدارا چوشی رحیمی ذات۔ مئے گوش داری توارا، مئے گوش داری توارا، چوشی رحیمی ذات۔ نوازی نیک و بدارا، چوشی رحیمی ذات۔ کنے ما چچ گناہ انگا مارا داں مولا۔ بلوٹ زیر و زبر کان روت مئے ہمت۔ بلے داموکا مارا چوشیں رحیمی ذات۔ ترا۔ شکر انت تئی پروردگار ذات۔ واقعی چکے دیوک ہما رب پاک انت۔ ما اشکا اے زیارت و ہا پیر، ما وتی زر، مال وترا کٹینت، ما شتاں۔ براتا منا گو بزگا کہ برو، اللہ ءِ کرا دعا بلوٹ، اللہ تئی کاراں شر کن۔ شریں کہ من براتے گپا را زرت۔ شکر یا پروردگار تئی، تو منا نیک سوالیں چکے دات۔ سلام علیکم لالا۔ جوڑ وشے؟ شکر الحمدللہ۔ ما اشکتا ترا چکے بیتا۔ شکر الحمدللہ، شکر اللہ ءِ۔ اللہ تعالی منا اولادی دات۔ تو کدی سہی بوتے؟ من نو کہ ترا فون ہی کنا۔ منا حالا گتا، من نی جلد جلدی اتکگاں۔ مبارک بی بی ترا۔ خیر مبارک لالا جان، خیر مبارک۔ ترا اولادی بیت، ما ترا گو، ما گو دعا کن، نماز وان، اللہ پاک کرا پریات کن، اللہ پاک ترا اولادی داں۔ بالکل، گوشی واقعی مستریں مردمے نصیحت بزور۔ ما اگہ تئی نصیحت مزرتیں نا، مرچی تک ہنگا من بے اولاد اتوں۔ من تئی گپ زرت، من دعا کت، من شتوں مسجدا، اللہ کرا دعا کو آں، اللہ تعالی منا اولادی دات۔ اولادی داتے نا، اشے نا، ما ترا گو نا، اللہ پاک سجیں چیزانی شر کنوکیں۔ بے شک۔ منی گڑا حلوایاں او منی دپا کدی شیرکن کنے؟ اے انو بازارا تالی حلوا بوار، پادا۔ پادا، پادا، چکے بیتا ترا۔ ترا چشیں رحیمیں ذات۔ وعلیکم سلام۔ برابر ٹیٹ۔ ما اشکتا ترا اولاد بیتا۔ الحمدللہ، شکر اللہ ءِ، اللہ منا اولاد دات۔ روچا بکنات۔ آمین، ثم آمین۔ منا سنگتے حال دا۔ من نو کہ تئی نیما آئیگا تو دوچار کپتے۔ او نا۔ دپ شیرکنی مارا وارین۔ بلے واجہ دپ شیرکنی، تو ہر چلوائی لوٹے من ترا دیں، بلے تو اے برات گوشت منا درسیں وشی اور خوشی، وشی درس نماز توکائیں۔ من ترا تو اے پیر و پرا زیارت بوتگوں۔ شمئے مہربانی کہ شما شریں سوج منا داتا۔ واجہ آندا بیا ہر چلوا ورے بوا۔ مہربانی۔ سلامت بات۔ مئے گوش داری توارا، مئے گوش داری توارا۔ مبارک بہ بی واجہ ترا۔ خیر مبارک منی واجہ، خیر مبارک۔ دے خیر وشے برابر ہے۔ شکر اللہ احسان انت تو ہلکاں۔ شکر اللہ۔ حال وشے، ما اشکتا ترا چکے بیتا۔ شکر اللہ، جی او اللہ تعالی منا نیکیں اولادی داتا۔ مبارک بات۔ باریں حالاں بدے، حلوہ کدی وارین ئے؟ من باندا ارادہ کتا کہ بلائیں گوکے کشگا اوں، تو بیا گڑا وتی ہیراتا بگر شریں۔ اچھا۔ منا 7 و 8 سال منا چک نہ بوتا۔ او۔ اللہ کہ منا اولادے داتا، اے گوک ہچی نئیں پما۔ باندا بیا وتی خیراتے گر۔ انشاءاللہ۔ سلامت بات۔